A few moments ڏس later. تنهنجا ٽڪ ٽاڪ تنهنجي I D جيڪو آ نه هاڻي ماشاءالله زبردست ٿي هلي دل جان دايو ها نه زبردست آ وري هڪڙو استاد. وڊيو جو ها جان. ڪم اسٽارٽ ڪر ڄاڻ ٺيڪيدار آئي دانهن ڪندي هن مهل ڪم اسٽارٽ نه ڪيو ٿي. اڙي ها هو خبر آ تنهنجي ٺيڪيدار جي هو اڃا مسالو ريتي ڇاڻي ڪونه تون جيڪو آ هن اڃا پاڻي هنيو ڪونهي ڪو ڇا کي هڻان مان. اسٽارٽ ڪيان ڇا ڪيان. ويهي ويٺو موبائل ٿو هلائين صبح سان دانهن ڪندي رڙيون بابا ڪندو. موبائل هلايون ٿا ٻاهر آ ويچاري جي طبيعت صحيح ناهي آيو آ جهٽ گهڙي مڙئي وري هليو ويندو گهر. فقير هن کي گهر موڪلنا هاڻي ڪم جي ٽيم تون ننڍڙي سان ويٺو آهين ڪچهري ٿو بس ڪرين. موڪليائونس ٿا دلي تون هاڻي گهر هل پٽ هي جيڪو آ نه استاد جو شارتو پڄي ويو آ نه هي ڪم خراب ڪندو بس تون هاڻي ماشاءالله هل گهر ها بابا جيڪو تون آ هلي هل. دوا بوا پي شاباس. ها ڇا يار مسئلو آهي يار ڪرائي هي جيڪو آهي ته هن مٿي ختم ٿي ويو آهي جيڪو 10 ٿيڻ وارا آهن هن مٿي ڪم شروع نه ٿيو آهي آهي مسئلو ڇا ڪونه آهي. همت ڪرائي يار پيڪيج ڪرائي وٺ. امّا بهن پي آ جائونگا مين انڪي انڪي امّا بهن پي آ جائونگا مين. ڇا استاد هن مهل 10 ٿي ويا آهن يار توهان ڪم شروع نه ڪيو آهي ڪهڙو طريقو آهي يار هي موبائل ۾ شروع ٿي ويو آهي يار. اڙي ها يار هو ريتي ڇاڻين ٿا هي ريتي ڪٺي ٿي وئي آهي هڪڙي ٽرالي وجهي ڪري بس مصالحو ٺاهين ٿا هي پاڻي هنيو اٿئين ڪواز هاڻي ادا همت ڪيو ڇوڪرا ڇا مسئلو آهي ڀلا 10 ٿي ويا آهن ڇا چڪر آهي اهو. يار طريقو ناهي نه هل ٺيڪ آ تنهنجو ته خير آهي بس اري تون به مزل هلايون ويٺو آن يار مونکي اهڙا مزور نه کپندا هاڻي طريقو الائي ڪيئن آ استاد تنهنجو جيڪو مونکي سمجهه نه هي وٺ 100 روپيو هل نڪر هاڻي ڪر تون اهڙا مزور بيهار بيهار پاڻ سان گڏ جيڪو معنيٰ ۾ موبائل هلائين بس ڏنو مان نه هي ته 100 روپيا اڃا ڇا وڌيڪ ڏيان ڇا جو 100 ڏنسين ها ڇا جو 100 ڏنس تو. بابا ڳالهه ٻڌ 10 وڳي تائين ڪم ڪندو ۽ 10 وڳي تائين ويٺو موبائل ٿو هلائي 100 روپيا نمائي به ٿورو ڇا. اڙي هي مون ڏي آيو هو ته ڪم ڪري ڏي استاد گهر ويو چيومانس ته مان واندڪائي ناهي ٻه ٽن ڏينهن ۾ ڪم جيڪو آهي هتان فارغ ٿي اچانء ٿو ڪم ڪري ڏي هو ڪم جي لاء ايلاز پيو ڪري مان چيومانس هتان فارغ ٿيان ته رات تنهنجو ڪم ڪري ٿو ڏيان تون وري هن کي 100 ڏئي ڇڏيو. سلام آ توهان کي. او ٺيڪيدار صاحب چانهه ته گهرائي نه بابا تيستائين 10 ٿي ويا آهن چانهه ئي نه پيتي آهي هن مهل تائين جيڪو آهي سو مزور به مٿو ٿا کائن بيٺا چانهه ته گهرائي نه. ها ها گهرايون ٿا چانهه پريشان نه ٿي. اري هيڏي آ ري. هي وٺ 100 روپيه جي چانهه وٺي آ 900 روپيا موٽائي آ جلدي وڃ. وڃ وڃ ٽر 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 همت ڪر. يار هن مان ته دير ڪئي آ جيڪو آ ته مزور ويو ڪاڏي. A few moments later. ڪلاڪ ڏيڍ گذري ويو اٿس هن مهل جيڪو آ ته سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ٺيڪيدار صاحب لڳي ٿو تنهنجو اهو مزور به ڀڄي ويو. ڀڄي ويو ته ڪو مسئلو ئي ناهي يار ڏياريء مان ڪٽيندومانس ته تاريخان ته لڳل هوندس نه ڪو مسئلو ٿورئي آ. ها ها وڏيون تاريخان صبح آيو ٿي اڄ ايلاز ڪري ڪم تي بيٺو ٿي. پهرين تاريخ هياسين 1000 روپيو ڏيئي ڇڏيوسين.